أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل في التيمم. مانا بۇ تەيەممۇم قىلىش ھەققىدىكى پەسىل بۇ دەيدۇ. كىم؟ مۇھەممەد ئىبن مۇھەممەد ئەل ھەسەن ئەل كەشغەرى دېگەن ئادەم. بىز مانا بۇ ئادەمنىڭكى كىتابىنى ئوقۇۋاتىمىز. پىقھى توغرىلىق يېزىلغان بىر كىتاب، ناھايىتى ئوبدان. بۇنىڭدىن 700 يىل بۇرۇن ئۆتكەن، ئەرەبچە يازغان بىر كىتابى ئىكەن بۇ ئادەمنىڭ. مانا بۇ كىتابنى ئوقۇپ، ھازىر بىر قانچە دەرسكە كەلدۇق. ئالدىنقى دەرسىمىز ئۆزىدە تاھارەتنى قانداق قىلىمىز، رۇكۇن، سۈننەت، غۇسۇل قانداق دېگەندەك مۇشۇ مەزمۇننىڭ ئۈستىدە نېمە قىلدۇق، توختالدۇق. يەنى بىر ئادەم ناماز ئوقۇماقچى بولسا، ئىبادەت قىلماقچى بولسا، جەزمەن بۇ ئادەمنىڭ ئۆزى مانا بۇ تاھارەتۇ سۇغرا دەۋاتقان بۇ تاھارەت بىلەن، شۇنىڭدەك ئەگەر جۇنۇپ بولۇپ قالغان بولسا، غۇسۇلچۇ قىلىشچۇ كېرەك. شۇ چاغىمىزدا ئاندىن كېيىن بۇ ئادەمگە مانا بۇ پاكىز بولۇپ، بۇ ئادەمگە شۇ ئىبادەتنى قىلىش لايىقچۇ بولىدۇ. بۇ تاھارەتنى ئېلىشنىڭكى ئەسلى، بىرىنچى بولغان، پاكىز بولغان نەرسە سۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە دېگەندەك، يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم دېدى. سىلەر ناماز ئوقۇماقچى بولساڭلار، ئەي مۆمىنلار، سىلەر قانداق قىلىڭلار؟ يۈزۈڭنى يۇيۇڭلار. يۈزۈڭنى يۇيۇڭلار، قولۇڭنى يۇيۇڭلار، كەينىگىچىلىك شۇنىڭدەك يۈزۈڭنى يۇيۇڭلار، بىلىكىڭنى يۇيۇڭلار دېدى. بېشىڭنى مەسھ قىلىڭلار دېدى. يۇيۇڭلار دېگەن گەپنىڭ ئۆزىدىن نېمە چىقىدۇ؟ سۇ بىلەن يۇيۇڭلار دېگەن گەپ. سۇ بىلەن يۇساڭلار ئۇ چاغىمىزدا بۇ پاسكىنىلىقتىن ئىبارەت بولغان مەنىۋى تەرەپتىكى ئۇ نەرسىلەرنىڭ ئۈچۈن پاكىز بولۇپ، ناماز ئوقۇشقىچۇ لايىقچۇ بولىسىلەر دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇنداق بولغاندىكىن سۇ بىلەن يۈزۈڭلار، يۇيۇڭلار دېگەندىكىن سۇنىڭكى ئۆزىنى ئاللا تائالا باشقا ئايەتنىڭ ئۆزىدە بىز ئاسماندىن ماء طهورا، پاكىز سۇنى چۈشۈردۇق دېدى. دېگەندىكىن يەنى تەھارەت ئالغان ۋاقتى ئۆزىدە جەزمەن سۇ بىلەن قىلىشىمىز كېرەككەن. بۇنى ئاللا بۇيرۇپتۇ. بۇ سۇنىڭ ئۆزى پاكىز قىلىدۇ دېگەن گەپ. بۇ ئەسلى، مانا بىر ئادەم مەنىۋى تەرەپتىن پاكىز بولماقچى بولسا، شەرئىي تەرەپتىن سۇنى ئىشلىتىپ، ئاندىن كېيىن ئۇ ئادەم پاكىز بولىدۇ. ئەمما ئەمەلىيەتتىمۇ سۇ ھەممە نەرسە نېمە قىلىدۇ؟ ماۋۇ جىسمانىي پاسكىنا نەرسە كېرەكنىڭ ئۆزىنىمۇ، ئۇنىمۇ پاكىز قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەسلى بۇ. ئەگەر بۇ سۇنىڭكى ئۆزى داۋاملىق بىر ئادەمنىڭكى ئۆيىدە يا بىر يەردە سەپەرگە ماڭغان ۋاقتىدا، شۇنىڭدەك ئۇ يەر بۇ يەردە بارغان ۋاقتىدا تۇرۇپ قالمايدۇ. تۇرۇپ قالماي قانداق بولىدۇ؟ تۇرۇپ قالماي ئۇ چاغدا ناماز ۋاقتى كېلىپ قالغان، ناماز ئوقۇمىسا قەتئىي بولمايدۇ، سۇ يوق. ئۇ چاغدا ئۇنى قانداق قىلىمىز؟ ئۇ چاغدا قانداق قىلىمىز؟ ناماز ئوقۇمايمىزمۇ، كېچىكتۈرىمىز، قانداق قىلىمىز دېسە، ياق. ئۇنى ئۇنداق قىلىش بولمايدۇ. بۇ توغرىدا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئايەتچۇ بار. فتيمموا صعيدا طيبا. ئاشۇنداق، مانا، خالادا كىرىپ، ئۇنى سۇ، ھېلىقى سۇ ئىشلىتىشكە كۈچۈڭ يەتمىسە، كۈچۈڭچۇ يەتمىگەن ۋاقتىدا ئۇ چاغدا تەيەممۇم قىلىڭلار دېدى. ئۇنداق بولغاندىكىن تەيەممۇم قىلىش ئەسلى سۇ بىلەن پاكىز قىلىشنىڭكى شۇرتى، ئۇنىڭكى ئورنىغا ئۇ بولمىغان ۋاقىت ئۆزىدە، كۈچۈڭنى ئىشلىتىش كۈچۈڭ يەتمىگەن ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن تەيەممۇم قىلىڭلار دېدى. مانا تەيەممۇمنىڭكى ئۆزى سۇ يوق ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى ئورنىدا نائىب بولۇپ، سۇنىڭ ئۆزى قانداق پاكىز قىلغان بولسا، ئۇ چاغدا تەيەممۇم قىلغاندىن كېيىن ئۇ نەرسە ئۆزى ئەينەن شۇنداق نېمە قىلىدۇ؟ پاكىزچۇ قىلىدۇ. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، گۇناھ، گۇمان يوق. ئەمما ئۆرپ-ئادەتتە بۇ توپىنى مۇنداق ئۇرۇپ قويغاندا پاكىز بولمايدۇ تېخى. ئۆرپ-ئادەت توپىنىڭ ئۆزى بەك پاسكىنا بولۇپ كەتتى دەيدىغان گەپ. بۇ شەرئىي تەرەپتە بۇنى پاكىز قىلىدۇ دەپ ئاللا تائالا بەكەتتى. پاكىز بولىدۇ. جۇنۇپ بولساقمۇ شۇنداق، تەرەتسىز بولۇپ قالساقمۇ شۇنداق. شۇ چاغدا ئەمدى سۇ يوق، يا بىر نەرسە يوق، يا نېمە يوق، ئىمكان يوق. ئۇ چاغدا ئۇنىڭكى ئورنىغا، سۇنىڭ ئورنىغا، مانا شەرئىيىتى دېگەندەك تەيەممۇم قىلىپ، ئاندىن كېيىن قىلساق پاكىزچۇ بولىمىز. كۆڭلىمىز كۆتەرمىسىمۇ ئۇ كۆتۈرىدۇ. شەرىئىتىمىز شۇنداق دېگەندىكىن. بىز ئەمدى شۇ تەيەممۇم دېگەن مۇشۇ مەسىلىنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. ئۇنداق بولغاندىكىن تەيەممۇم دېگەن نېمە دېگەن گەپ؟ تەيەممۇمنىڭكى ئەسلى لۇغەت مەنىسىنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ تەيەممەمە دېگەن گەپنىڭ ئۆزى بەرىكەتلىك، يەنى مەقسەت قىلدى، نىيەت قىلدى دېگەن نېمە بولىدۇ؟ بەرىكەتچۇ، نېمە، بەرىكەتلىك بولدى، نىيەت قىلدى، كۆڭلى كۈچىدى دېگەنچۇ مەنىدە. بۇنىڭ ئەسلى ئەرەبلەر ئىشلىتىۋاتقان مەنىسى شۇ. بۇنىڭكى شەرئىي مەنىسى شۇ. شەرئىي مەنىسى تەيەممۇم دېگەن، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، يەنى ئىسلام شەرىئىتىدە مەلۇم بىر قىلىقنى قىلغاندىن كېيىن، مەلۇم بىر قىلغان مۇئەييەن بىر قىلىق، شۇ قىلىقنىڭ ئۆزى ئۇ ئادەم مۇئەييەن بىر شەكىلدە قىلىدۇ. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇنى تەيەممۇم دەيمىز. بۇ نېمە؟ تەيەممۇم بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ تەيەممۇمنىڭكى، مانا شەرئىي تەرەپ بۇيرۇلغان نەرسە بولغاندىكىن، ئۇنىڭكى پەرز، سۈننەت ۋە ھاكازا نەرسىلەر بار. قانداقچە تەيەممۇم قىلىمىز، قانداقچە قىلمايمىز. بىز ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. ئەمدى بۇ ئادەم دەيدۇ، تەيەممۇم ئۈچۈن بىر رۇكۇن بار دەيدۇ. رۇكۇن دېگەن نېمە؟ تۈرك. يەنى تەيەممۇمنى تەيەممۇم قىلىشقا ۋۇجۇدقا ئەچىقىدىغان بىر دانە شەرت تۈركچۇ بار. ئۇ نەرسىنى قىلىمىز. ئۇ قاۋۇ، مانا ئۇنىڭدىن باشقا يەنە شەرتى بار. ھەم رۇكۇنى بار، ھەم شەرتى بار. شۇ ئىككىسىنى جەزمەن تەيەممۇم قىلماقچى ئادەم بولسا، ئۇنى تونۇشچۇ كېرەك. تونۇمىسا بولمايدۇ، بىلمىسىچۇ بولمايدۇ. ھە، تەيەممۇم قىلىدىكەنمىز دەپ، مۇنداق ئەمەس. مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەندىكىن بۇ ئادەمگە نىسبەتەن نېمە ئۇ؟ ئەڭ مۇھىم بولغان ئىبادەت ناماز. بىر نامازنى ئۆيدە بىر سەپەر قىلمىسىغۇ مەيلى. سەپەر قىلىپ قالغان، ئۇ يەر بۇ يەرگە بارىدىغان، ھەم ئۆيدە سۇ بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق سۇ زىيان قىلىدىغان ياكى سوغۇپ كەتكەن يوق. ئۇ چاغدا قانداق قىلىدىغاندىكىن؟ ھەم ناماز ئوقۇمايمەن دېسە بولامدۇ؟ بولمايدۇ. چۈنكى نامازنى قازا قىلىش ئۆزرىسىز ۋە نامازنى ئوقۇماسلىق قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ ئۆز ۋاقتىدا ئوقۇشنىڭ ئۆزى پەرز. ئۇنى ئوقۇماسلىق ئۆزى قەتئىي نېمە؟ خاتا. مانا مۇشۇ تەيەممۇمنىڭكى ھەم رۇكنى، ھەم شەرتلىرى بار. رۇكۇن دېگەن ئۇ، ئۇنى ۋۇجۇدقا ئەچقان ماھىيىتى. ئۇنى قىلمىساق بولمايدۇ. شەرتى دېگەن ئۇنىڭكى ئالدىدا قىلىدىغان، ئۇنىڭ سىرتىدا بولغان بىر مېنىڭ قىلمىسا قەتئىي بولمايدىغان نەرسە، ئۇنى قىلسا ئاندىن كېيىن ئۇ مەشرۇت بولغان نەرسىگە، يەنى تەيەممۇم ۋۇجۇدقا چىقىدۇ. بىز مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمما دەيدۇ بۇ ئادەم، يەنى مۇھەممەد شەيخ دېگەن ئادەم، تەيەممۇمنىڭكى رۇكنى ئىككى قاتا ئۇرۇشتۇر. بىرسى يۈز ئۈچۈن ئۇرىدۇ، يەنە بىرسى بىلەككىچىلىك ئۇرىدۇ. بۇ تەيەممۇمنىڭكى رۇكنى. ئىككى قاتا ئۇرىدىكەنمىز. بىرسى توپىغا تۆۋەندە كېلىدۇ. پاكىز توپىنىڭ ئۆزىگە بىرنى ئۇرۇپ، ئۇنىڭكى يۈزىمىزنى پۈتۈن يېرىنىڭ ھەممىنى ئالىپ قويماي، ئۇنى سىلاپ بىر قاتا. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى قاتا ئۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئىككى قولىمىزنى جەينەك بىلەن قوشۇپ، مۇشۇنداق ئالىپ قويماي، ھەممىنى مۇشۇنداق نېمە قىلىش كېرەككەن، ئۇنى مانا سۈرتۈشچۇ كېرەككەن. مۇشۇنداق قىلغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن بۇ تەيەممۇمنىڭكى رۇكۇن دېگەن نەرسە چىقىدۇ. ئەگەر شۇ ئىككىسىنىڭكى ماھىيىتى مۇشۇ. ماھىيىتى شۇ بولغاندىن كېيىن ھەقىقىتى، ئۇنداق بولغاندىن كېيىن ئىككىسى ياكى ئىككىسىنىڭ بىرسى بولماي تۇرۇپ، ئۇ تەيەممۇم بولمايدۇ. مەسىلەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى يۈزى پاسكىنا كەلدى دەپ ئۇنى يۈزىگە ئۇرما، توپ ئۇرۇپ، ئۇنى سىلىماپتۇ. يا ئىككى بىلىكىنى بىر سولىمىغان بولسا، تەيەممۇم تەيەممۇمچۇ بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭ ئۈچۈن ئۇقۇۋېلىش كېرەك. يەنى بۇ بىلەكنى سىلىغان ۋاقتىدا ئىككى جەينەككىچىلىك نېمە قىلىدۇ؟ سىلايدۇ. ئىككى جەينەككىچىلىك سىلايدۇ. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپ مۇشۇنداق. ئەمما باشقىلارنىڭكى كۆز قارىشىچە ئۇ بىر جەينەككىچىلىك بولمايدۇ. ماشۇ قولنىڭكى باش تەرىپىنى مۇشۇ بېشىنى مۇنداقلا سىلاپ قويساقچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا كۆز قارايدۇ. ئەمما بىزنىڭكىدە بۇ. ئەمدى بۇ تەيەممۇم قىلىشتىكى شەكلى يۈز بىلەن قولنى سىلاش ئۈچۈن ئۇرۇش ئىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ قانداق بولىدۇ بۇنىڭ شەكلى دېسە، بۇنىڭكى شەكلى شۇ. ئۇ ئادەم ئىككى قولىنى زېمىنغا ئۇرىدۇ. زېمىنغا ئۇرىدۇ قولىنى. مۇنداق. زېمىنغا ئۇرىدۇ. زېمىن دېگەن گەپ ئۇنىڭكى ئىچىدە توپا ھەممە نەرسىچۇ بار. ياكى شۇ زېمىننىڭكى جىنسىدىن. زېمىننىڭكى جىنسى بولغان نەرسىگە زېمىندىن چىقىدىغان نەرسە. مەيلى تاش بولسۇن ياكى باشقا بىر نەرسە كېرەك بولسۇن، بۇ زېمىندىن چىقىدۇ. شۇ نەرسىگە نېمە قىلىش كېرەك؟ ئۇرۇش كېرەك. ئەمما زېمىندىن چىقمايدىغان نەرسە بار. ياغاچ، ئۇ بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ئۆيگە سالغان ياغاچنىڭ ئۆزى جىنسى زېمىندىن چىقمايدۇ. مەسىلەن، نېمە ئۇ؟ مەسىلەن، قاچا-قۇچا، كىيىم-كېچەك دېگەن. ئەمما كىيىم-كېچەك توپ بولسا بولىدۇ. مانا ئۇرىدۇ، ئۇرماقلىقىدىكى باش بارمىقىنىڭ ئۆزى يېيىپ، مۇشۇنداق ئۇرىدۇ. شۇ ئۇرغان ۋاقتىدا بۇ ئادەم شۇ ئىككى قولى بىلەن مانا ئالدىنى قىلىدۇ، مانا ئالدىنى قىلىپ قولىنى يۇغان ۋاقتىدا ۋە كەينىنى چۇ قىلىدۇ. ئالدى ئارقىنى يۇيىدۇ، ئاندىن كېيىن بۇنى كۆتۈرىدۇ، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىدۇ؟ سىلايدۇ. مانا ئالدىن ئارقىنى مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئالدىن ئارقىنى قىلىپ، ئۇندىن كېيىن بۇنى كۆتۈرگەن گەپ، كۆتۈرۈپ، تەيەممۇم قىلىمەن دەپ، ئۇندىن كېيىن مۇنداق سىلىۋاتقان گەپ، بىر قاتار. زاھىرىي رىۋايەتتە. نېمىشقا؟ چۈنكى ئانداق ئۇرۇۋاتسا، يۈز كۆزىنى مۇنداق پاسكىنىچۇ ھېلىقى سەت قىلىپ قويىدۇ. ئەمدى ئىمام ئەبۇ يۈسۈپ دەپتۇ، بۇ ئىككى قولنىڭ ئۆزىنى ئىككى قاتار سىلايدۇ. دېمەك، ئىككى قاتار سىلكىيدۇ. مۇنداق ئۇرغاندىن كېيىن مۇنداق، مۇنداقچۇ قىلىۋېتىشچۇ كېرەك دەپتۇ. لېكىن ۋاجىپ بولمايدۇ بۇ ئادەمگە شۇكى نېمە قىلغاي، لەختە قىلغاي، تەيەممۇمنىڭكى ئىككى ئەزاسى توپ بىلەن. يەنى توپ بىلەن ئاشۇ قانغا ئوخشاش سۈركەپ مۇشتاقچۇ قىلىش نېمىسى يوق، ئۇنداق ۋاجىپچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس، ۋاجىپ ئەمەس. شۇنىڭ بىلەن مۇشتاق قىلىدۇ. ئۇ چاغدا تەيەممۇم قىلسا ئاپىرىپ ئۇرۇپ، ئاشۇ قولىمىز مۇنداق ئەمەس. تېخى ئۇ توپىنىڭكى ئۆزى سىلكىپ يا بىر قاتار، ئىككى قاتار چىقىرىۋېتىپ، قېلىپ قالغان ئاندىن كېيىن يۈز كۆزىمىز شۇ، ئاندىن كېيىن ھازىر دېگەندەك ئۇرسا. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ ئىككى قولى بىلەن ئۆزىنىڭ يۈزىنى نېمە قىلىدۇ؟ سىلايدۇ. مۇنداق ھەممىنى بىر ئۇرۇپ، ئارىنى كەڭ قىلىپ، ئۇندىن كېيىن توپىنى مۇنداق چۈشۈرۈۋېتىپ، يا بىر قاتار، ئىككى قاتار، ئۇندىن كېيىن يۈزىمىزنى ھەممىنى قىلغان گەپ، سىلايدىغان گەپ. بۇ بىر. ئاندىن كېيىن يەنە قاتار، يەنە بىر قاتار ئۇرىدۇ. يەنە ئۇرغاندىن كېيىن ئىككىنچى قاتار بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ئىككى قولىنى يەنە سىلكىيدۇ. يەنى سىلكىپ توپىنىڭ نېمىسى مۇنداق يۇقىرى نېمە قىلسا، ئۇنى تاشلىۋالىدۇ. شۇنىڭ بىلەن ئوڭ قولىنىڭكى ئۆزىنى سول قولى بىلەن، مانا ئوڭ قول، مانا سول قول، مانا ئوڭ قولىنىڭ ئۆزىنى مۇنداق نېمە قىلىدۇ؟ سىلايدۇ. سول قولىنىڭكى ئۆزىنى ئوڭ قولى بىلەن، مانا سول قولىنىڭ ئۆزىنى مانا ئوڭ قولى بىلەن مۇنداق نېمە قىلىدۇ؟ سىلايدۇ. سول قولىنىڭ ئۆزىنى مانا ئوڭ قولى بىلەن مۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنى سىلايمىز. سىلايدۇ. بارماقنىڭكى باشلىرى تارتىپ جەينەككىچىلىك. بارماقنىڭ ئۇچىدىن تارتىپ سىلاپ، مۇشۇنداق، مانا مۇشۇنداق قىلىپ، مۇشۇ جەينەكنىڭكى مۇشۇ ئۆتكۈزۈپ، قانداق يۇغاندا بولسا، ھەممە يەرنى مۇشۇنداق قىلىمىز. شۇڭا باشتا مانا قىلىمىز. قىلغاندىن كېيىن بۇ يەردە ھېچقانداق يەر قالمايدۇ. ئۇنى كۆتەرمەي تۇرۇپ، ئۇنى يەنە مانا قولىمىز تەگمىگەن يەر بارتى، ئۇنى ئاپىرىپ مۇشۇنداقچۇ نېمە قىلىمىز، ئۇنى مۇشۇنداقچۇ ئۇرىمىز. شۇنىڭ بىلەن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ تەيەممۇمنىڭكى مانا رۇكنى بۇ يەردە ۋۇجۇدقا چىقىدۇ. بۇ شەكىل مۇشۇنداق قىلىمىز. ئەمدى ئىككى ئەزانىڭكى ئۆزىنى مانا مەسى قىلىشنى ئۇ مەسىدە ئومۇملاشتۇرۇش نېمە ئۇ؟ ۋاجىپ، ئىمام كەرخى رەھمەتۇللا ئەلەيھى. يەنى ئىمام كەرخى دەيدىغان كاتتا بىر ئالىم بار. مەنىفىي مەزھەپنىڭ ئىچىدە ئەبۇل ھەسەن ئۇبەيدۇللا ئىبنى ھەسەن دەللال بەغدادى دەپ، بۇ پەقىھ دەپ، مانا بۇ نام ئالغان، مەشھۇر بولغان نېمە ئۇ ئادەم. بۇ تارىخىي ھىجرەتنىڭكى 340-يىلى ۋاپات بولغان ئادەمكەن. بۇ ناھايىتى كاتتا ئالىم. مانا مۇشۇ ئادەم شۇنداق دەپتۇ. ئىمام كەرخى رەھمەتۇللا دەپتىكى، شۇ مەسى قىلىپ، ما ھېلىقى يۈزنى، قولنى بىر يەرنى قويماي، ھەممىنى تولۇقچۇ سىلاشچۇ كېرەك. ئۇ يەر بۇ يەر مۇنداق قىلىپ قالسا بولمايدۇ دەيدۇ. ھەتتاكى ئەگەر بۇ ئادەم شۇ تەيەممۇم قىلغان جاينىڭ ئۆزىدە كىچىككىنە بىر يەر قېلىپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزىگە بۇ تەيەممۇمچۇ دۇرۇس بولمايدۇ. تەيەممۇم بولمايدۇ. تەيەممۇم بولمايدۇ، تەيەممۇمچۇ بولمايدۇ. ئۇنىڭ بىلەن ناماز ئوقۇشچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن يۈزنى ۋە قولدىن ئىبارەت بولغان نەرسىنى ئىمكان بار ھەممە يەرنى توپ تەگدەپ سىلاپ، ئەمدى باشقا بىر يەر سىلىغان چاغدا ئۆزى باشقا يەردە توپ قالمايدىغان مۇمكىن. شۇنداق بولسىمۇ، ئاشۇ تەگدى دەپ، ئاشۇ شەرئىي بۇيرۇغاندىكىن، ھېچقانداق بىر يەرنى ئال-سال قويماي، مۇشۇنداق نېمە قىلىش كېرەك، ئۇنى سىلاشچۇ كېرەك. ئەگەر ئۇنىڭدىن بىر نەرسە قېلىپ قالسا، ئۇنىڭ نېمە تەيەممۇم بولمايدۇ. ئەمدى ئىمام ھەسەن رەھمەتۇللا ئەلەيھى ۋە ئىمام ئەزەمنىڭكى شاگىرتى ھەسەن ئىبن زىياد، ئەبۇ ئەلى ئەل ئەنسارى دەيدىكەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ فەقىھۇل ئىراق، ئىراقنىڭكى فەقىھ ئالىمى دەپ نام ئالغان ئادەم بولۇپ، بۇ ئىمام ئەزەمنىڭكى شاگىرتلىرىنىڭكى نېمىسىدىن قاتارىدىن. مانا بۇ ئادەم مانا كىتابنىچۇ، پىقھىي كىتاب ۋە باشقا كىتابنى جىق كىتاب يازغان بىر ئادەم. مانا مۇشۇ ئادەم شۇنداق دەپتۇ. بىزنىڭ ئەسھابلار رىۋايەت مۇشۇنداق دەپتىكى، ئىستىئاب لەيسە بىۋاجىبى. ئىمام كەرخى ئاشۇنداق دېسىمۇ، لېكىن يۈز كۆزنى، يۈزنى ۋە قولنى يۇغان ۋاقىتتا ئومۇمىي بىرمۇ قالدۇرماي ھەممىنى تولۇق قىلىش ئۇنچىۋالىچۇ ۋاجىپچۇ ئەمەس. ھەتتا ئەگەر تەرك ئەتسە، مانا ئاشۇ بىر جاينىڭكى تۆتتىن بىرىدىن ئازراق. مەسىلەن، يۈزىمىز تۆت پارچە قىلساق، ئۇنىڭدا كىچىككىنە بىر يەر قېلىپ قېپتۇ، تۆت پارچىدىن بىرى. يا بىر قولىمىزنىڭ بىر تەرىپىنى تۆت پارچە قىلساق، ئۇنىڭكى بىر تەرىپىدە تۆتتىن بىرىدىن ئاز قېلىپ قېپتۇ. ئۇ چاغدا كىپايە قىلىدۇ، تەيەممۇم بولىدۇ، دەپتۇ. مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن، مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن، مانا يۈزۈكنى تارتىش، مانا بىلەيزۈكنى تارتىش ۋە بارماقنى ئىچىگە كىرگۈزۈشنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ ۋاجىپ ئەمەس. ئەمما ئىمام كەرخى رەھمەتۇللا ئەلەيھىنىڭ نەزىرىدە شۇ نېمە قىلغان، تەيەممۇم قىلغان ئادەمنىڭ ئۆزى جەزمەن يۈزۈك بولسا، يا ئايال بولۇپ قالغان بولسا، يا ئايالنىڭكى ئۆزىنىڭكى يۈزۈكى بوپتۇ ياكى نېمە بوپتۇ، مانا يۈزۈك بوپتۇ، بىلىككە سالىدىغان يا بارماققا سالىدىغان ئاشۇنداق يۈزۈك بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى تارتىپ چىقىرىۋېتىشكەن ئۇ ئايال. چىقىرىپ ئاندىن كېيىن تەيەممۇمچۇ قىلىش كېرەككەن. ئەمما ما ھەسەن ئىبن زىياد رەھمەتۇللاھنىڭ نەزىرىدە ئۇچۇ ۋاجىپ ئەمەس. ئاشۇ تۆپىلا مۇشۇنداق قىلسا، ئومۇميۈزلۈك قىلىش ۋاجىپ بولمايدۇ، ئۇ دۇرۇسچۇ بولىدۇ، دەپتۇ. مانا مۇشۇ رىۋايەتكە بىنائەن ۋاجىپچۇ بولىدۇ. لېكىن ۋالاھىكىن شۇكى نېمىغا ئېھتىيات قىلىنغاي. شۇنىڭغا ئەمدى مادەم دەيدۇ، ئەسلىدە بۇ ھەممە يەنى بۇ ھېلىقى سۇنىڭ ئورنىدا نائىب بولغاندىكىن، سۇنىڭ بىر يەرگە كىرىپ قالسا بولمايتتى. ئۇنداق بولغاندا بۇنىڭغا ئاساسەن، مۇشۇ ئىمام كەرخىنىڭكى بىرمۇ قالماي ھەممە يەرنى قىلدۇرۇپ، ئاشۇ قىلىپ سىلاشنىڭ ئۆزى نېمە ۋاجىپ. ئۇ يەردە مەيلى ئۈزۈك بولامدۇ، مەيلى بىدەيلىك بولامدۇ، ئۇنى چۈشەنسە ئېلىۋېتىش ئەڭ ياخشى. مۇشۇنداقچۇ قىلىش كېرەك، دەيدۇ. خوش، ئۇنداق بولسا، قولغا قىلىدىكەنمىز. ئەمدى قولى يوق بولۇپ قالغان ئادەم قانداق قىلىدۇ؟ مەسىلەن، يۈزۈك قىلسا ئىككىسى، ئىككى، ئىككى رۇكۇننىڭكى بىرسى يوق بولسا بولىدۇ، يوق بولىدۇ ئەسلىدە. دېسە، قولى كېسىلىپ كەتكەن، ئىككى قولى كېسىلىپ كەتكەن ئادەم جەينەكتىن، يەنە كېسىلىپ كېتىپتۇ ئوغرىلىق قىلىپ ياكى. ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ مانا، ئىمام مۇھەممەد مۇنداق دەپتۇ. ئىمام مۇھەممەد يۇقىرىقى گەپكە ئاساسەن، ئىمام مۇھەممەد مۇنداق رىۋايەت قىپتۇ. ئىمام مۇھەممەد شۇنداق دەيدىكى، ئەگەر بىر ئادەم ئۆزىنىڭ ئىككى ئالىقىنىڭ دۈمبىسىنى سىلىماستىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلىپ قويغان بولسا، سىلىماستىن، مۇنداق قىلماي، تۆپىسى قىلمىغان بولسا، ئۇ چاغدا بۇ تەيەممۇم ئەمەس، دەپ. شۇڭا ئىمام كەرخىنىڭكى پۈتۈن ھەممە يەرنى تەيەممۇم قىلىش دېگەن گەپ نېمە؟ بۇ پەرز دەپتۇ. ئەمدى ئىككى قولىغا، ئىككى قولىنىڭكى ئۆزى كېسىۋېتىپتۇ. جەينەك ما تەرەپ يوق. ئۇ چاغدا بۇ ئادەم ناماز ئوقۇيدىكەن، ئۇ چاغدا قانداق قىلىدۇ بۇ دېسە، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى ئۆزى قاچانكى تەيەممۇم قىلسا، مەسىھ قىلىدۇ كەسكەن ئورۇن. يۈز كۆزىنى قىرىپ، ئاندىن يۈزىنى قىرىپ، ئۇنى كەسكەن ئورۇن ما يەر، ما يەر مۇشۇ يەرنى قىلىدۇ. ما يەر جەينەك مۇشۇ يەرنى قىلىپ قويىدۇ. شۇنىڭ بىلەن، ئۇنىڭ بىلەن تەيەممۇم، تەيەممۇمچۇ بولىدۇ. ناماز ئوقۇشچۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. ئەمما شۇنىڭ بىلەن تەيەممۇمنىڭكى رۇكنى ئىككى، ھازىر تەيەممۇمنىڭ ئىككى دانە رۇكنى بولغان، بۇ رۇكۇننىڭ ئۆزى نېمە قىلدى؟ تۈگىدى. بىز ئەمدى تەيەممۇمنى بىلىش كېرەك، تېگىشلىك بولغان ئىككى دانە رۇكنى بار، رۇكنى بار ۋە شەرت بار دېگەنتۇق. رۇكۇن تۈگىدى. ھازىر ئەمدى تەيەممۇمنىڭكى شەرتلىرى بار. نېمە ئۇ؟ شەرت. ئۇنى ئالدىن ئالا قىلمىسا، تەيەممۇم بولمايدۇ. ئۇ قاۋۇ نىيەتتۇر. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن ما تەيەممۇم قىلىش ئارقىلىق مەن ناماز ئوقۇيمەن، ما ئىشنى قىلىمەن، پاكىز بولىمەن دەپ كۆڭلىگە رەسمىي كۆچۈرۈش كېرەك. بولمىسا تەيەممۇم بولمايدۇ. قانداقكى سۇدا ئۇ ئادەمنىڭ ئۆزى سۇ ئالغان، تەرەت، كىچىك تەرەت، چوڭ تەرەت ئالغان ۋاقتىدا نېمە ئەمەس ئۇ؟ پەرز ئەمەس. ئۇ يەر سۈننەتتى. ئۇ بولمىسا شەرتچۇ ئەمەستى. تەرەت، تەرەت بولۇۋەردى. ئەمما ما تەيەممۇمنىڭ ئۆزىدە جەزمەن نىيەت شەرت. نىيەتنى قىلمىساقچۇ بولمايدۇ. ۋە دۇرۇس بولمايدۇ بۇ تەيەممۇم. شۇ نىيەتسىز بىزنىڭكى ھەنىپىي مەزھەپ قەتئىي دۇرۇس ئەمەس. شۇنىڭغا ئوخشاش ئىككىنچى شەرت، سۇنى ئىزدەش كېرەك. قاچانكى غالىب كەلسە گۇمانىغا جەزمەن، شۇ سۇ، شۇ يەردە بىر سۇ بار. يەنى ئۇ يەردە بىر سۇ بار دەپ گۇمان بولسا، جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلىش كېرەك؟ ئۇ يەردە ئىزدەپ بېرىپ، ئاشۇ ئوقۇشچۇ، قىلىشچۇ شەرت. ئۇنداق قىلماي، ھايا سۇ يوق جايدا مۇنداق دەپ قويۇپ سەپەر بولغاندىكىن. ئۇنداق سۇ تەيەممۇم بولمايدۇ. رەسمىي ئىزدەپ، ئۇ يەردە بارمۇ، يوقمۇ دەپ ئاشۇ ئوقۇپ، ئاندىن كېلىش كېرەك. ئەگەر بار بولسا تەرەت ئالىدۇ، بولماي تارتىپ قالسا، ئاندىن مېڭىپ ھەرىكەت قىلغاندىن كېيىن، ئۇ چاغدا بۇ دۇرۇسچۇ بولىدۇ تەيەممۇم قىلسا. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا بۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ياكى بوپتۇ ئادەم ئۆمراناتتا. ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا، نېمىدەك، مۇشۇ ھېلىقى، ياكى ئۇ ئادەم بوپتۇ ئۆمراناتتا. يەنى نېمە، ئۆي بار، ئىمارەت قىلغان، شەھەرلەشكەن بىر جاينىڭ ئۆزىدە بوپتۇ. بۇ ۋەقەنىڭ ئۆزىدە ياكى ئادەم جىق ئەتراپىدا، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم گۇمانىدا قانداق قىلىش كېرەك؟ رەسمىي ئىزدەش كېرەك. ئاشۇ يەرگە بېرىپ ئوقۇپ، ئادەمدىن بارمۇ سۇ بېرەمسەن دەپ بېقىش كېرەك. بەرمەي تارتىپ قالسا، ئاندىن كېيىن سۇ يوقكەن دەپ، ئۇ چاغ تەيەممۇم قىلىدۇ. ياكى خەۋەر بېرىلىشى كېرەك، ئۇ ئادەمنىڭكى ئۆزىگىچۇ خەۋەر بېرىلىشى كېرەك. ھە، ئۆزى بارالمىسا باشقا، ھە، مەن باردىم، مەن سۇچۇ يوقكەن دېيىش كېرەك. ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ غۇسۇل ۋاجىپ بولىدۇ. مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغدا نېمە دەيدۇ؟ تەلەپ قىلىش بىلئىجما. پۈتۈن ئۆلىمالىرىمىزنىڭكى ھەممىسىنىڭ ئىتتىپاقىدا سۇ يوقكەن دەپ قاراپ قويۇش ئەمەس، رەسمىي ئىزدەپ، ئاشۇ يەردە يا ئاڭلاپ، بۇ يەردىن ئەۋەتىپ، ئوقۇپ قىلسا، ئاندىن كېيىن سۇ تاپالمىسا، شۇ ۋاقتىدا غۇسۇل، تەيەممۇم قىلىش ۋاجىپ، بولمىسىچۇ، ۋاجىپچۇ ئەمەس. ئۇنداق بۇنداق قىلىپ يوقكەنغۇ دەپ قىلسا، ئۇ ناماز ئوقۇسا، ناماز بولمايدۇ. ئۇنى قايتا نېمە قىلىش كېرەك؟ ئۇنى قايتىچۇ قىلىش كېرەك دەيدۇ. ئەمدى خىلاپ، ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇشۇ خىلاپ، ئانداق بىر مەسىلە قاچانكى غالىب بولمىسا، ئۇ ئادەم گۇمانىغا. يەنى ئۇ ئادەم گۇمانى، بۇ يەردە سۇ يوق دەپ گۇمان. سەل نېمىكەن؟ غالىبكەن. ھە، سۇ يوققۇ دەيدىغان بولسا، ياكى ئۇ ئادەم خەۋەر بېرىلمەپتۇ، يا ئۇ ئادەمنىڭ ئۆزى تەلۋاتتىكەن. يەنى نېمىكەن؟ باياۋاندا. يەنى ھېچقانداق بىر نەرسە يوق، ئاشۇ يەردە بولغان بولسا، ئۇ چاغدا خىلاپ بۇ يەردە. ئۇ چاغدا رەسمىي سۇ ئىزدەش كېرەكمۇ؟ كېرەكمەسكى، ئىزدىمىسەكمۇ بولامدۇ؟ ئۇ ھەرىكەت قىلىش كېرەكمۇ، قىلماسمۇ؟ بۇنىڭدا ئىختىلاپ باركەن. بەزىلەر قىلمايدۇ دەيدىكەن، قىلماي تەيەممۇم قىلسا بولىدۇ دەيدىكەن. بەزى جەزمەن ئىزدەپ بېقىش كېرەك. ئاشۇ ھېلىقى نېمىدە، مانا ئاشۇ گۇناھ، گۇمان يوق دەپ قىلسىمۇ، ئۇ چاغدا يا بىر ئادەم خەۋەر بەرسىمۇ ياكى چۆل جەزىرە بىر يەردە بولسىمۇ، جەزمەن ئۇ ئادەم ئىزدەپ بېقىپ ھەرىكەتكە مېڭىپچۇ قىلىش كېرەك. بولمىغان ۋاقىتتا ئاندىن كېيىن قىلىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ دەپتۇ. بىزنىڭكى نەزىرىمىزدە نېمە ئەمەس، تەلەپ قىلىش ۋاجىپ ئەمەس. يەنى ئىزدەپ ئۇ يەردە نېمە قىلىش ۋاجىپ ئەمەس. ئەمما ئىمام شافىئىنىڭ نەزىرىدە بۇ نېمە؟ ئىزدىمەيلى قىلغان بولسا، يوق بولغان بولسا ياكى باياۋان يەنى بولسا دۇرۇس. ئەمدى بىر ئادەمنىڭ ئۆزى سۇنىڭكى يوق ئىكەنلىكى خەۋەر بېرىپتۇ. مەن ئۇ يەرگە بېرىپ باقتىم، سۇ يوق دەپ ئۇ ئادەم كەلگەن بولسا، ئۇ چاغدا تەيەممۇم نېمە ئۇ؟ دۇرۇس. ئىمام شافىئىمۇ دەيدۇ، بىز ھەنىپىي مەزھەپمۇ دەيمىز، ھەممىمىز نېمە دەيمىز ئۇنىڭغا؟ تەيەممۇم قىلىش ئۆزى دۇرۇس دەيمىز. ئەمدى بۇ شەرتنىڭكى بىرسى مۇشۇ. يەنە بىر شەرت، مانا ئۇ تەيەممۇمنىڭ يەنە بىر شەرتىنىڭ ئۆزى شۇ ئادەمنىڭكى ھېلىقى سۇنىڭكى ئىشلىتىشتىن ئاجىز كېلىشى كېرەك. ئەمما سۇ بار. سۇنى ئۇ ئادەم نېمە قىلالمايدۇ؟ ئىشلىتىش كۈچى يوق. ئىمكانىيىمىز يوق. ئىمكان يوق بولسا، قانداق؟ سۇ بار، ئۇ ئىشلىتىشكە ئۇ سۇنىڭ ئۆزى ئۇ ئادەمگە ئىمكان يوق. يا زەرەر قىلىدۇ، ياكى ئۇ ئادەم ئۇ سۇنى بەرسە، ئۇ ئادەم بەرمەيدۇ. قاراپ تۇرسا، سۇ بار، ئۇ يەردە ئېقىۋاتىدۇ. ئۇ يەردە دۈشمەنلەر بار، ئۇ يەردە تۇرۇۋالدى. ئۇ يەردە ئۆلىدۇ ئەمدى سۇنى بەرىپ قالسا، يا تۇتۇۋالىدۇ، يانىپ قالىدۇ. مانا مۇشۇنداق بولسا، ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئاجىز كەلگەن بولدى. ئاجىز كەلگەن بولسا، ئاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە غۇسۇل قىلىش نېمە؟ تەيەممۇم قىلىش دۇرۇس. مەسىلەن، ئۆيدىمۇ سۇنى قىلسا، سۇ بار. سۇ بار تۇرغان، ئەمما بۇ ئادەم مانا ئۇ يەر بۇ يەرگە ئالسا، سۇنىڭكى ئۆزى رەسمىي دوختۇر دەپتىكى، سىز سۇ ئىشلەتسىڭىز ياكى سۇ ئىشلەتسە بەدەننىڭ ئۆزىگە، مەسىلەن، يېغىر بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زىيان قىلىپ كېتىدۇ دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋاقىتتا سۇ بولسىمۇ ئۆينىڭ ئىچىدە، ئۇ چاغدا نېمە ئۇ؟ تەيەممۇم قىلىش دۇرۇس. نېمە ئۇ؟ بۇ ئىستىتائەت شۇ. ئەمدى ھەتتاكى دەيدۇ ئادەم، ھەتتاكى بىر كېسەل ئادەم قاچانكى ئۆزىنىڭكى كېسەل بولۇپ كېتىشىنى، ئۆزىنىڭ كېسىلى زىيادە بولۇشىنى قورقسا، يەنى مەن سۇ ئىشلەتسەم، مېنىڭكى كېسىلىمنىڭ ئۆزى نېمە بولۇپ كېتىدۇ؟ تېخىمۇ ئوۋۇپ كېتىدۇ، تېخىمۇ ياكى يېغىرىپ كېتىدۇ، ياكى ئىششىپ كېتىدۇ دېگەن بولسا، ياكى بولمايدۇ، شۇ كېسەلنىڭ ئۆزى ساقىيىش كېچىكىپ كېتىدۇ دەيدىغان مۇشۇنداق بىر چۈشەنچە بولغان بولسا، ئۇ چاغدا نېمە قىلىدۇ بۇ ئادەمگە؟ تەيەممۇم قىلىپ ناماز ئوقۇسىچۇ بولىدۇ دەيدۇ. دېمەك، مانا ئىسلام دىنىمىز مانا مۇشۇنداق كەڭرى دىن. سەن ئوقۇ، ئەت دېمەيدۇ. مانا ئۆزى بار، كېسەلنىڭ ئۆزى بار، زىيان قىلسىغۇ دېدى. ئەمما زىيان قىلىپ كېسەل تېخىمۇ قىلىۋاتىدۇ دېسە، ئۆلتۈرۈۋاتسىغۇ زادى، ما سۇغا چۈشسەك ھازىر ئۆلۈپ كېتىمىز، مەن سوغۇق بىر يەرنىڭ ئۆزىدە، مەسىلەن، تاغلىق بىر يەرگە بېرىپتۇ قىشتا. سىبىرىيە دېگىنىمىز نە دېگەن؟ ئاشۇ مۇشۇنداق بولۇپ كېتىپ، شۇ يۈرىمىز دېسەك، ئۇ چاغدا بىز ئۆلىمىز ئۇ يەردە. ئۇ چاغدىغۇ جەزمەن بولىدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى كېسىلى باركەن، سۇ ئىشلەتسە، ئۇ چاغنىڭ كېسىلى ئاۋۇپ كېتىدىكەن. تېخىمۇ ئېغىرلىشىپ كېتىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن يەنە سۇنى ئىشلەتمەي قانداق قىلىدىكەنمىز ئۇنى؟ تەيەممۇمچۇ قىلىدىكەنمىز. يەنى ئىسلام دىنىمىز مۇنداق. يەنى دېمەك، بۇ سۇنىڭكى ئۆزى نېمە ئۇ، نېمە؟ بۇ، يەنى نامازنىڭ ئۆزى ناھايىتى مۇھىم. ئۇنى ئوقۇمايمەن دەيدىغانغا ھېچقانداق بىر نېمە يوق. ئۇنىڭ سەۋەبى يوق. ئەمدى يەنە بىر گەپ. ئەسبىجانى ئەزبىجابى دېگەن ئادەم ئۆزىنىڭكى كىتابىنىڭكى شەرھىسى شۇنداق دەپتۇ. مۇنداق دەپتۇ. بىر جۇنۇپ ئادەم، ئۇ ئادەمنىڭكى بەدىنىنىڭ ھەممىسىدە بىر جاراھەت باركەن. باشتىن ئۇچقا كەلگۈچە ھەممىسى نېمىكەن؟ جاراھەت باركەن. ئەمما بۇ ئادەم جۇنۇپ بولۇپ قاپتۇ، يەنى ئىشتان بولۇپ قاپتۇ، بىر ئىش بوپتۇ. ياكى ئۇ بەدىنىنىڭكى ھەممىسىدە كۆپرەك قىسمى نېمە ئىكەن؟ جاراھەت، يارا باركەن. ياكى ئۇ ئادەمدە جۇدەرى دەيدىغان، مۇشۇنداق سۇ زىيان قىلىدىغان، ئاشۇنداق نېمە، قىزىل، ئاشۇنداق بىر نېمە باركەن، كېسەل باركەن. ئۇ چاغدا بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ تەيەممۇم قىلىدۇ. مەسىلەن، ئۆيدە بولسا مۇشۇنداق، ئاچ سىرتتىغۇ زادى قىلىدۇ، سەپەرلىنىدۇ. ئۆيدە بولۇپ قالسىمۇ، قاراپ باقسا، ھەممە يېرى كېسەل، يېغىر، شۇ جاراھەت بار. ئۇ چاغدا يا جىقراق تەرىپى شۇنداق. ئۇنداق بولسا بۇ ئادەم دەرھال بۇ نېمە قىلىدۇ؟ تەيەممۇم قىلىپ قىلسا بولىدۇ. بۇ ئادەمنىڭ ئۆزىگە مانا ئۇ ئەمدى ھەممە يېرى بولمايدۇ. ئۇ جاراھەت يوق يەرنىڭكى ئۆزىگە مانا غۇسۇل يۇيۇش نېمە ئەمەس، ئۇ ۋاجىپ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن ھەممە يەردە بولغان، ھەممە بولمايدۇ. ئۇ يەر، بۇ يەردە بولغان سۇنى بۇ. ئۇنداق بولغاندىكىن ما يېغىر يەرنىڭكى ئۆزىگە مەسىھ قىلسام، قالغان قېپ يەرنى، قېپ قالغان يەرنىڭ ئۆزىگە بۇ يەرگە يۇيىمەن دېيىش كەتمەيدۇ. شۇڭا نېمە قىلدىڭىزمۇ؟ شۇ تەيەممۇم قىلدىڭىز، ھەممە يەر پاكىز بولدى. تۈگىدى. ئىككى نەرسە پاكىز قىلىدىغان ئىشچۇ يوق، دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش، قاچانكى تەرەت ئالغان ئادەمنىڭكى ئەزاسىدا، ئۇنىڭكى ھەممىسىدە ئاشۇنداق بىر جاراھەت باركەن ياكى كۆپىدە. يەنى تەرەت ئالغان ئادەمنىڭكى مۇشۇ قولىدا دەيلى يا يۈزىدە دەيلى، مۇشۇنىڭكى ھەممىسى يارا بولۇپ كېتىپ قالغان پاكىز. ئۇ يارا يوق. ياكى ئۇ كۆپ تەرىپىدە، مەسىلەن، يۈزىنىڭكى جىقراق تەرىپى ياغىر بولۇپ كېتىپتۇ، يا قولىڭ ئاشتاق بولۇپ كېتىپتۇ. ئاشتاق بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغدا جاراھەت باركەن، شۇنداق بولغان بولسا قانداق قىلىدۇ ئادەم؟ تەيەممۇم قىلىدۇ. سۇ ئىشلەتمەيدۇ. تەيەممۇم قىلىش ئارقىلىق بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ناماز ئوقۇپ، پاكىز قىلىدۇ، دەيدۇ. ۋە ئەگەر بۇ جاراھەتنىڭ ئۆزى، مانا ئۇ ئەزانىڭكى ئۆزىدە ئاز بوپتۇ. يەنى كۆپتىن، مانا بىر پەرز قىلىمىز، تەرەت ئالغان نېمىسى جىقتىن ئاز بولۇپ كەتتى. ئۇ ئومۇمىي قىلساق، ئازراق دەيدىغان چۈشەنچە بار. ئەگەر مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئاز بىر جاراھەت بولغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى نېمىسى، بەدىنىنىڭكى قالغان يېرى ھەممىسى نېمە؟ ساغلام. ئۇ چاغدا تەرەت ئالغان يەرنىڭ باشقىسى نېمە؟ ساق-سالامەت. ئۇ چاغدا بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ساغلام، يارا بولمىغان يەرنى يۇيىدۇ. قالغان يەرنىڭ ئۆزىگە مەسىھ قىلىپ، ئاشتاقچە نامازچە ئوقۇيدۇ. ۋە ئەگەر ئۇ ئادەمگە مەسىھ قىلىش زەرەر قىلمىسىمۇ، ئۇ چاغدا ئۆزى قانداق قىلىدۇ؟ مەسىھ قىلىپ، ئۇ چاغدا ئۆزى مەسىھ قىلىپ، ئۆزى نامازچە ئوقۇۋېرىدۇ، دەيدۇ ئەمدى. مەسىھ قىلىپ دېگەن گەپنىڭ ئۆزى تەيەممۇم باشقا، مەسىھ تۆۋەندە كېلىدۇ. ئەگەر ئاش يەرنىڭ ئۆزىگە مۇنداق مەسىھ قىلىپ، مەسىھ قىلىپ زىرائەت قىلسۇن يا قىلمىسۇن، ئۇ چاغدا زىرائەت قىلىپلا، ئۇ چاغدا زىرائەت ئۆزىگە مەسىھ قىلىپلا، شۇنىڭ بىلەن تەرەت ئېلىپ نامازچە ئوقۇۋېرىدۇ. قالغان يەرنى يۇيۇپ، ئاندىن قىلمىغان يەرنى بۇ يەرنىچۇ قىلىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم مۇنداق قىپتۇ. بىر جۇنۇپ، تېنى ساغلام، ئاغرىق ئەمەس بىر ئادەم ئۆزى شەھەردە ئىكەن. شەھەردە ئىكەن. بۇ ئادەم جۇنۇپ بولۇپ كەتتى. قاچانكى قوقسا ئۇ ئادەم ئەگەر يۇيۇنسا، ئۇ ئادەمنى سوغۇق ئۆلتۈرۈۋاتىدۇ، يا كېسەلنىڭ ئۆزى بۇ ئادەمگە زىيان قىلىپ، بۇ ئادەم ئۆلتۈرۈپ قويىدۇ دېگەن بولسا، ئۇ چاغدا ئىمام ئەزەم رەھمەتۇللاھى نەزىدە تەيەممۇم قىلىدۇ. شەھەردە، ئۆزى ئۆيدە. ئۆيدە جۇنۇپ بولۇپ كەتتى-دە، جۇنۇپ قالغاندىن كېيىن ھازىر مەندە ئىسسىتىدىغان سۇ يوق، ئۇدا بىر نەرسە يوق. ئۇنداق بولغاندىن كېيىن سوغۇق چۈشۈپ قالسا، ھازىر ھاۋا بەك سوغۇق، ئۇدا ئوت يوق، ئۇ چاغدا ئۆلتۈرۈۋالدى دېسە. يا بولمايدۇ، كېسەلنىڭكى ئۆزى كېسىلى باركەن، كېسەلنىڭكى ئۆزى ئۇ چاغدا ئاۋۇپ كېتىدۇ. مەن كېسىلى بار ئىشلەتسەم بولمايدۇ دېسە، ئۇ چاغدا سۇنىڭ ئۆزىنى بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئىمام ئەزەم دەيدىكى، تەيەممۇم قىلىدۇ. ئۇنى ئىشلەتمەيدۇ دەيدۇ. بۇ گەپ ئىمام ئەبى يۈسۈپ بىلەن ئىمام مۇھەممەدكە زىت كەلدى. يەنى ئىمام مۇھەممەد بۇ نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى سۇنى ئىشلىتىدۇ دەيدىكەن. ئىشلىتىدۇ دەيدىكەن. ئۆيىنىڭ ئىچىدە تۇرسا ئۇ سۇ دەپ. ۋە ئەگەر، چۈنكى بۇ ئىككىسىنىڭ كۆز قارىشىچە، سۇنى ئىشلىتىش قادىر بولالمىدىڭلار دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئادەمگە نىسبەتەن سۇ بار، شەھەردە بار. ئىمام ئەزەم دەيدۇ، ۋاي، سۇنى ئىشلىتىش كۈچۈڭ يەتمىسە دېگەن گەپنىڭ ئۆزى باتۇرلۇقى ئۇ ئادەم كۈچ يەتمىدى. ئۇنداق بولغاندىكىن بۇچۇ تەيەممۇم قىلسا بولىدۇ دەيدۇ. ئەمدى ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى شەھەرنىڭ سىرتىدا بوپتۇ، ئۆيدە بولماي. ئۇ چاغدا قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ مەيلى ئۇ ئادەمگە ئۆزىگە ئاشۇنداق سوغۇق بولسا، سۇلۇق بولمىسا، تەيەممۇمچۇ قىلىدۇ دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. ۋە ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى سەپەر قىلىپ شەھەردىن سىرتقا چىقىپتۇ. ياكى ئوتۇن تېرىمەن دەپ سىرتقا چىقىپتۇ. ياكى بولمايدۇ، بىر يېزىدىن يەنە بىر يېزىغا چىقىپتۇ. ئۇ يېزىغا چىقىپتۇ. ئۇ چاغدا بۇ ئادەمگە تەيەممۇم قىلىش دۇرۇس بولىدۇ. ئەگەر شۇ ئادەم بىلەن سۇنىڭكى ئارىلىقىدا 1 مىل ياكى ئۇنىڭدىنچۇ جىقچۇ بولسا. مەسىلەن، بىر ئادەم ئۆزى تۇرۇۋاتقان يەردىن يا ئوتۇن تېرىمەن، يا سەپەر قىلىمەن دەپتۇ، يا بىر يېزىغا چىقىمەن دەپتۇ. بۇ ئادەم بىلەن سۇ بار يەرنىڭ ئارىلىقىدا 1 مىل ياكى ئۇنىڭدىن جىق بوپتۇ. مەسىلەن، 1 مىل دېگەن گەپ، يا مىل دېگەن گەپ 4000 قەدەم. 4000 قەدەم دېگەن گەپ 3.5 كىلومېتىر ئەتراپىدا، يەنى 2.5، 3.5 كىلومېتىر ئەتراپىدا. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ يەرگىچە سۇ نېمە ئىكەن، ئۇ يەردە ئاشۇ يەردە ئىكەن. ئاشۇ يەردە بولۇپ قالغان بولسا، يەنە ئۇ ئادەم يەنە بېرىپ، ئۇ يەرگە بېرىپ، ئۇ يەنە كەلمەي، شۇ چاغدا نېمە قىلىدۇ ئۇ ئادەمنىڭ ئۆزى؟ مانا بۇ 4000 قەدەم دېگەن گەپ بىر پەرسەخنىڭ ئۈچتىن بىرى. بىر پەرسەخ دېگەن گەپ 4.5 كىلومېتىر ئەتراپىدا. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ نېمە قىلىدۇ؟ شۇ تەيەممۇم قىلىدۇ. مەيلى ئۇ ئادەم جۇنۇپ ھالەتتە چىقسۇن ياكى چىققاندىن كېيىن جۇنۇپ قالسا، ئۇ چاغدا مۇشۇنداق ۋاقىتتا نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ مانا تەيەممۇم قىلسىچۇ بولىدۇ دەيدۇ. يەنى ئىسلام دىنىمىز مانا مۇشۇنداق نېمە ئۇ كەڭرى ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.